والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها. میرا رب کون؟ جس نے زمین کا فرش بچھایا. یہ کلام کس کا ہے؟ جس نے آسمان کی چھت کو اٹھایا. یہ کلام کس کا ہے؟ جس نے تاروں سے آسمان کو حسین بنایا. وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ. یہ کس کا کلام ہے؟ جس نے چاند و سورج کو گھمایا. الشمس والقمر دائبین. یہ کس کا کلام ہے؟ جو دن رات کا نظام لے کر آیا. یغشی اللیل النہار. یہ کس کا نظام ہے؟ جو رات کو کھڑا کر دے تو دن نہ آئے. قل ارأیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامہ من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون. ہے کوئی اس رات کو لے جانے والا سوائے اللہ کے؟ یہ اس کا کلام ہے. یہ کس کا کلام ہے؟ جو دن کو کھڑا کر دے تو رات کوئی نہ لا سکے. قل ارأیتم من جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامہ من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون. تو یہ کس نے کیا؟ من رحمتہ جعل لکم اللیل والنہار لتسکنوا فیہ ولتبتغوا من فضلہ ولعلکم تشکرون. یہ اللہ ہے. یہ خالق، مالک، رازق، قہار، جبار، مہیمن، عزیز، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق الباري المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحسيب الرقيب المجيب الواصل المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدي المعيد المحيي المميت الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الحنان المنان جل جلاله ذلكم الله ربكم الحق. یہ ہے تیرا میرا حقیقی رب، سچا رب. اس کا نام ہے اللہ. اس کا نام ہے